اچھا دوستو، ستا اٹھاں، وال کھلے رہنے تے راتی نلکا کیڑا میں۔ دوستو، اڄ والی ویڈیو میں کہ چلو ویلا منڈا ہی تھی ڳیا، ہاں، او حکیم شہزاد چمبڑے پہاڑ ہی تھی ڳیا۔ اڄ تھوڑی جی میں کہ انہاں بھائی صاحب ہن دی نا تھوڑی تہاکوں میں کہانی ݙسی ونڄاں۔ ہک تاں اتوں سورج ہی مکھی کھڑے کام کوں نا۔ آئی فون کیتی کھڑے لیکن سورج خراب کیتی کھڑے۔ دوستو، اے ہے ڈکی بھائی، ڈکی بھائی دی ݙیکھو نا، جیویں جیویں تہاکوں پتہ ہے پیسہ بڑی طاقت رکھدا ہے۔ ایں رانی ایویں خوبصورت چاہیے۔ میں تہاکوں ݙساواں کہ تساں آہدے پئے نا فحاشی سارے ملک وچ پھیلدی ویندی ہے، تے فحاشی دے ݙو طریقے ہن پھیلاوݨ دے۔ ہک تاں اے کہ یا تاں جیویں کہیں کہیں آلی ویڈیو وچ میں یکی نہ مار ویندا، تساں ݙیہدے پئے ہوسو، او طریقہ ہے۔ تہاکوں لوگ سارے آکھسن، یار، اے تاں بڑے حرامی بندے نے، اے تاں بڑے گندیاں ویڈیو اپلوڈ کریندن یار، انہاں کوں چخے کر۔ جیڑھے معزز بندے ہوسن، او ساکوں آکھسن چخے کرو، جیندے وچ فل واہیاتی ہوسی۔ ینگ جنریشن تاں جیڑھی ہوسی نا، او تاں ساکوں پسند کریسی۔ تے جیڑھی، اچھا، اے ہݨ مسٹر ڈکی بھائی ہے، انہاں دا میں تہاکوں ݙساواں بھئی اے کے طریقے نال او کریندن۔ انہاں دی جیلے ڳاں دا ماں گھر والی ڳبھݨ تھیندی ہے، تاں وی اے اپݨی گھر والی دا پیٹ شیٹ ݙکھا کے، اے وی ہک طریقہ کار ہے، طریقہ واردات ہے نا فحاشی پھیلاوݨ دا۔ مسٹر پیغمبر سݨدا کھڑا ہے؟ جی ہاں، جی ہاں، بالکل۔ تے ڳالھ ہے کہ اے وی طریقہ کار ہے واردات دا نا، اے مٹھے مٹھے طریقے دے نال نال۔ لیکن جیڑھیاں ساݙیاں معزز فیملیاں ہن، جیڑھے مطلب اپݨے آپ کوں مسٹر اصلات او سݙیندن یا ایویں کوئی ہوندے نہیں مسٹر، ہے نا، فلمی، او جیڑھے معزز فیملی ہن، او ہݨ گھر دے وچ ٻال سارے ٻہہ کے او مسٹر ڈکی بھائی دی لڳی پئی ہوسی، او وت جیڑھیاں دھیاں بھیݨیں ہوسن، او اپݨے پیو کوں ݙسیسن، پاپا، وہ ڈکی بھائی نہیں ہے، ڈکی، اس کی بیوی پریگننٹ ہو گئی ہے۔ ہݨ پریگننٹ جو تھی ڳئی، او کراچی چ پریگننٹ تھئی ہے، پتہ اتھاں دریا خان چ لڳا کھڑا ہوسی۔ اے وی فحاشی ہک طریقے نال نا نسل دے وچ نا، رڳاں دے وچ نا، آرام آرام نال جیڑھا ہے نا تہاݙے اندر فحاشی پھیلدی پئی ہے۔ مٹھے تے سوہݨے بھراؤ، اگر تساں ساکوں نال، ساکوں ڳالھیں کڈھیندے وے تاں نکیاں نکیاں ڳالھیں انہاں کوں کٹھیاں کرو، تاں ساکوں چس آندی ہے۔ ٻیا تساں سمجھیندے وے نا ساکوں ڳالھیں شالھیں کڈھی پئے ہوندے وے تے ساݙے تے اثر۔ میں ہݨ تہاکوں قسم چا کے ݙیواں، جیڑھی ویڈیو دے وچ میکوں 200 بندہ ڳالھ نہ کڈھے، مزہ ہی نہیں آندا۔ ملک دے جوانو، تہاکوں میں جیڑھے بے روزگار ہیوے نا، انہاں واسطے اڄ والی ویڈیو دے which message ہے کہ تساں کماؤ۔ جیلے کما گھنسو نا، یقین کرو، ݙیکھو ہݨ ڈکی جئیں موٹی لوت کوں کیݙی سوہݨی رن ملی ودی ہے۔ ہاں، ہاں، پیسہ ہے، پیسہ ہے، ݙیکھ انہاں نک ݙیکھ ہاں، جیویں او وݙا آلو نہیں ہوندا، ایویں ہے، اللہ دا بندہ۔ ہاں، ݙیڈ آلی کار اوندا نک ہے، لہذا پیسہ کماؤ۔